أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. ميم زبر ما. ميم زبر ما. سين زبر سا. سين زبر سا. مسا. مسا. دال دو زير دين. دال دو زير دين. مسادين. مسادين. تا زبر تا. تا زبر تا. ميم زبر ما. ميم زبر ما. ثما. ثما. نون دو زير نين. نون دو زير نين. ثمانين. ثمانين. سين زبر سا. سين زبر سا. خا زبر خا. خا زبر خا. سخا. سخا. قا دو زير طين. خا دو زير طين. سخاطين. سخاطين. وا پیش ذو. خا پیش رو. لام زبر لا. لام زبر لا. ظلا. غولا. لام دو زير لين. لام دو زير لين. غلال. غلال. فا زير في. فا زير في. همزة زبر آ. همزة زبر آ. في آ. في آ. تا دو زير تين. تا دو زير تين. فئات. في آت. عين پیش عو. عين پیش او. نون پیش نو. نون پیش نو. عنو. عنو. قاف دو زير قين. قاف دو زير قين. عنق. عنق. نون زبر نا. نون زبر نا. فا زبر فا. فا زبر فا. نفا. نفا. را دو پیش رون. را دو پیش رون. نفرون. نفرون. صاد زبر صا. صاد زبر صا. ميم زبر ما. ميم زبر ما. صما. صما. دال دو پیش دون. دال دو پیش رون. صمدون. صمد. غين زبر غا. عين زبر غا. ضاد زبر ضا. ضاد زبر غا. غضا. غدا. با دو پیش بون. با دو پیش بون. غضب. غضب. لام زبر لا. لام زبر لا. عين زير عي. عين زير عي. لعي. لعي. با دو پیش بون. با دو پیش بون. لعب. لعب. همزة پیش او. همزة پیش او. ذال پیش ذو. زال پیش رو. اذو. اذو. نون دو پیش نون. نون دو پیش نون. اذن. اذن. کاف پیش کو. کاف پیش او. تا پیش تو. تا پیش تو. kutu. Daraja. Ba du ta du zabatan. Kutubu. Darajatan. درجة. قاف زرقي. قاف زرقي. را زبر را. را زبر را. طيرة. طيرة. دال زبر دا. دال زبر دا. قرادة. قرادة. تا دو زبر تن. تا دو زبر تن. قرادة. قرادة. عين زبر ع. عين زبر ع. لام زبر لام. لام زبر لا. على. على. قاف زبر قا. قاف زبر قا. علاقة. علقة. تا دو زير تين. تا دو زير تين. علاقة. علقة. سين زبر سا. سين زبر سا. فا زبر فا. فا زبر فا. صفا. صفا. را زبر را. را زبر را. سفارة. سفر. تا دو زير تين. تا دو زير تين. سفارة. سفرة. شين زبر شا. شين زبر شا. جيم زبر جا. جيم زبر جا. شجا. شجر. را زبر را. را زبر را. شجرة. شجرة. تا دو پیشتون. تا دو پیشتون. شجرة. شجرة. قاف
زبر قا قاف زبر قاف تا زبر تا تا زبر تا قتا قتا را زبر را را زبر را قترا قطر تا دو پیشتون تا دو پیشتون قطرتون قطر